بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ اما بعد۔ رمضان کے آخر میں ایک اہم مسئلہ فطرانے کا ہے، جسے صدقہ عید الفطر بھی کہا جاتا ہے۔ یہ فطرانہ جس طرح زکوٰۃ فرض ہے، یہ بالکل اسی طرح یہ صدقہ بھی یہ فرض ہے، اور اس کے لیے زکوٰۃ والا وہ نصاب نہیں چاہیے۔ جس طرح زکوٰۃ کے لیے ایک نصاب ہے نا، سونے کا، چاندی کا اور کرنسی کا، کیش کا، تو اس کے لیے وہ نصاب نہیں ہے۔ ہر بندہ جس کے گھر میں کھانا پکتا ہے، بنیادی ضروریات اس کے پاس ہیں، اگرچہ وہ سونا اس کے پاس نہیں، وہ کیش اس کے پاس جمع نہیں ہو رہا، تو فطرانہ کم از کم وہ لازمی دے گا۔ اب فطرانے سے صرف اس بندے کو چھوٹ ہے جو بندہ اس قدر مسکین ہے کہ اس نے فطرانہ لینا ہے۔ جس بندے نے فطرانہ لینا نہیں، وہ فطرانے کا مستحق نہیں، تو بس دوسری صورت یہ ہے کہ اس نے فطرانہ دینا ہے۔ اب یہ فطرانہ یہ کتنا دینا ہے؟ آٹا، یہ گندم، چاول، جو بھی یہ اجناس ہیں، ہر گھر کے فرد 2.5 کلو گندم، 2.5 کلو آٹا، چاول، یہ اس کا ایک پیمانہ ہے۔ اب یا تو کوئی 2.5 کلو آٹا گھر کے ہر فرد کے بدلے میں 2.5 کلو آٹا، چاول، یہ اجناس دے دی جائیں، یا پھر یہ جو آسان صورت ہے کہ اس کا جو ایک نقدی صورت میں، ایک کل ہی میں نے دیکھا ہے کہ جو جامعہ اسریہ میں اس فطرانے کو دیکھا جاتا ہے نقدی کے حساب سے، تو آٹے کو یہ لکھا گیا ہے کہ جو بازاری آٹا ہے 350 فی فرد فی کس، اور اس طرح جو دیسی آٹا ہے وہ 400۔ اس طرح چاول جو ہے وہ 1000۔ اگر جس گھر کے اندر چاول اور یہ جو روٹین کے ہفتے میں 2-3 دفعہ چاول پکتے ہیں، تو یعنی ان کو پھر فطرانہ گندم سے تھوڑا سا زیادہ دے کے، یعنی وہ کم از کم میں اندازہ لگاؤں تو 600 روپے فی بندہ گھر کا، اس کو یہ فطرانہ ادا کرنا چاہیے۔ اور اہم مسئلہ یہ یاد رکھیں، یہ فطرانہ کب دینا چاہیے؟ اللہ کے رسول علیہ السلام جب عید کی نماز کے لیے گھر سے نکلتے تو رستے میں اپنا فطرانہ کسی کو ادا کر کے عیدگاہ کی طرف چلے جاتے۔ اللہ کے رسول علیہ السلام تو عید والے دن ہی اس فطرانے کو ادا کرتے تھے، لیکن اگر بخاری شریف میں ایک روایت یہ ہے صحابہ اکرام سے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما، ان سے یہ بات بھی آتی ہے کہ وہ عید سے 1 یا 2 دن پہلے بھی فطرانہ ادا کر لیتے تھے۔ تو اب صحابہ اکرام میں اس مسئلے کی یہ گنجائش یہ ہے کہ اگر عید سے 1-2 دن پہلے بھی فطرانہ ادا کر دے تو انشاءاللہ یہ فطرانہ درست ہے، لیکن یہ نہیں ہے کہ پہلے عشرے میں یا دوسرے عشرے میں یہ فطرانہ ادا کر دیا جائے، یہ ایسا کرنا درست نہیں ہے۔ اگلا مسئلہ یہ ہے، یہ فطرانہ لازمی طور پہ اس کے زکوٰۃ کے لیے جو 8 مصرف ہیں، مسکین، غریب، مقروض، فطرانے کا صرف اور صرف مصرف جس کو فطرانہ دینا ہے بندہ مسکین ہونا چاہیے، بس۔ ہر جگہ یہ فطرانے کو خرچ نہیں کرنا چاہیے، خاص طور پہ مستوں کے گلوں کے اندر فطرانہ نہیں ڈالنا، یہ یاد رکھیں۔ مسئلہ مستوں کے گلوں کے اندر نہ زکوٰۃ کے پیسے ڈالنے ہیں اور نہ فطرانے کے پیسے ڈالنے ہیں۔ مستیں ایک اللہ کے یہاں سے گھر ہیں کہ ان کو زکوٰۃ سے، فطرانوں سے پاک رکھیں۔ تو اور اسی طرح فطرانے کے حوالے سے ایک اہم مسئلہ یہ بھی ہے کہ بعض اوقات دیکھیں کہ یہ ہماری روٹین کا یہ عمل نہیں ہے۔ اگر آپ یہ نیت کرتے ہیں کہ میں عید والے دن ہی ادا کرتا ہوں، تو فار ایگزامپل یہ بندہ ادا نہیں کر سکتا، انسان بھول گیا ہے، تو عید کے بعد بھی اس کو ادا کرنا ہی ہے، کیونکہ یہ فرض ہے۔ یہ فرض اگر ایک بندہ لیٹ بھی کر لے گا تو فرض مؤخر ہو جائے گا، لیٹ ہو جائے گا، تو یہ بندے ہر صورت اس کو ادا کرنا ہی ہے۔ اور اس صدقہ عید الفطر کا جو مقصد ہے، وہ مقصد کیا ہے کہ جو ہم روزے رکھتے ہیں اسلام کے اندر، جو عبادات ہیں، ان کا ایک بڑا اس میں انسان کو عاجزی، انکساری سکھائی گئی ہے کہ ہم روزے رکھتے ہیں نا، روزے رکھنے کے بعد صدقہ عید الفطر ادا کرتے ہیں، یہ نیت کر کے اور اللہ تعالیٰ سے یہ دعا کر کے، یا اللہ روزوں کے اندر جو کچھ کمی کوتاہی ہو گئی ہمارے سے، اس روزوں کے اندر جو بھی کمی کوتاہی ہو گئی،
उस कमी कुताही की अल्लाह ताला से माफी लेने के लिए हम सदका ईद उल फितर अदा करते हैं। तो ये सदका ईद उल फितर का एक बड़ा मकसद बयान किया गया। तो लिहाजा ये हर बंदा ईद से पहले पहले इसको लाजमी अदा करे, और अगर अजनास नहीं तो नकदी की सूरत में इसको लाजमी अदा करना चाहिए। अस्सलाम। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम गैरिल मग़्ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। क़ुल इन्नमा अना मुन्ज़िर वमा मिन इलाहिन इल्लल्लाहुल वाहिदुल क़ह्हार रब्बुस समावाति वल अर्दि वमा बैनहुमल अज़ीज़ुल गफ़्फ़ार क़ुल हुवा नबअुन अज़ीम अंतुम अन्हु मुअरिदून मा कान लिय मिन इल्मिन बिल मलइल अअला इज़ यख़्तसिमून इन यूहा इलय्य इल्ला अन्नमा अना नज़ीरुम मुबीन إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس أبى استكبر وكان من الكافرين قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي أستكبرت أم كنت من العالين قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاخرج منها فإنك رجيم وإن عليك لعنتي إلى يوم الدين قال رب فأنظرني إلى يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم قال فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال والحق أقول لأملأن جهنم منك وممن تبعك منهم أجمعين قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين إن هو إلا ذكر للعالمين ولتعلمن نبأه بعد حين. بسم الله الرحمن الرحيم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم
ثم يوم القيامة ما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار خلق السماوات والأرض بالحق يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار خلقكم من نفس واحدة وجعل منها زوجها وأنزل لكم من الأنعام 8 أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات 3 ذلكم الله ربكم له الملك لا إله إلا هو فأنى تصرفون إن تكفروا فإن الله غني عنكم ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما وإذا مس الإنسان ضر دعا ربه ثم إذا خوله نعمة منه نسي ما كان يدعو إليه من قبل وجعل لله أندادا ليضل عن سبيله قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه ويخافون عذابه ويرجو رحمة ربه قل هل يستوي الأعمى والبصير قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل يا عباد الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين
وأمرت لأن أكون من المسلمين قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم قل الله أعبد مخلصا له ديني فاعبدوا ما شئتم من دونه قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا ذلك هو الخسران المبين لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل ذلك يخوف الله به عباده يا عباد فاتقون يا عباد فاتقون والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب أفمن حق عليه كلمة العذاب أفأنت تنقذ من في النار لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار وعد الله لا يخلف الله الميعاد ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه ينابيع في الأرض ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما إن في ذلك لذكرى لأولي الألباب أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين الله سمع الله لمن حمده الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله نزل أحسن الحديث كتابا متشابها مثاني تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد أفمن يتقي بوجهه سوء العذاب يوم القيامة وقيل للظالمين ذوقوا ما كنتم تكسبون كذب الذين من قبلهم فأتاهم العذاب من حيث لا يشعرون فأذاقهم الله الخزي في الحياة الدنيا ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. الله سمع الله لمن حمده. الله الله أكبر الله أكبر الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون. ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا الحمد لله بل أكثرهم لا يعلمون. إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. الله سمع الله لمن حمده. الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. आज इंशाअल्लाह 12:30 बजे क़याम शुरू होगा और इंशाअल्लाह वितर जो है क़याम के